نوشهروفيروز مان اوهان کي خبر ڏيندا هلون ڊسٽرڪٽ رپورٽر محمد حسن سومرو جي رپورٽ مطابق ٺاروشاهه ۾ نوشهروفيروز جي صحافي ضمير حسين لنڊ مٿان چوري جو ڪوڙو ڪيس داخل ڪرڻ خلاف نيشنل پريس ڪلب جي صحافين جو تنوير قريشي سيد اسد شاهه جي اڳواڻي ۾ نيشنل پريس ڪلب تي احتجاجي مظاهرو ڪيو ويو احتجاج ۾ صحافين امداد سومرو، عقيل خانزاده، علي اڪبر ٻرڙو، راڻا عبدالجبار، اعجاز قريشي، نور محمد راجپوت، سجاد قريشي، سنيل احمد اڄڙ ۽ ٻين شرڪت ڪئي. ان موقعي تي صحافين چيو ته گذريل ڏينهن Naushahro Feroze S H O Abdul Khaliq Shah صحافي ضمير حسين لنڊ تي چوري جو ڪوڙو ڪيس داخل ڪري گرفتار ڪيو آهي. هن ايس ايڇ او صحافين ماجد ٽڳڙ ۽ ضمير حسين لنڊ مٿان ڪيس داخل ڪيا آهن، جنهن جي ڀرپور مذمت ڪيون ٿا. هنن I G Sindh, D I G Nawabshah کان مطالبو ڪيو ته فوري طور تي صحافين مٿان داخل ٿيل ڪوڙا ڪيس ختم ڪري نااهل ۽ corrupt S H O Abdul Khaliq خلاف محڪماڻي ڪارروائي ڪري فوري طور تي معطل ڪيو وڃي ٻي صورت ۾ S S P office Naushahro Feroze آڏو احتجاجي ڌرڻو لڳايو ويندو. ختم ڪيو.